اڱڻ ٻهاريا تنهنجون واٽون نهاريا او يار سڄڻ اڱڻ ٻهاريا تنهنجون واٽون نهاريا او يار سڄڻ. وري ڪنهن جي لاء ٿي اڱڻ ٻهارين پئي. سهرو آ مئا توکي ته رڳو شڪ ڪرڻ جو بهانو کپي. مان شڪ ٿو ڪيان يا تنهنجا افعال بڇڙا آهن. اما او اما چپو کي ڏس نه مون کي وڙهي ٿو. او پاڙين پٽيا نڀاڳا ڇورا ڇاڪان اچي رت ڪيو ٿي سڄو ڏينهن وڙهه وڙهان توکي ڪو چوڻ وارو آهي ناهي. لا بلهن ته ڪرايانس ٿو شادي سڄي مستي لهي ويندس. ها تنهنجي لٿي آ نه مستي جو هن جي ٿي لهي پئي. سڄو ڏينهن گهر ۾ ويڌ ڪيون ويٺو آن موران پاڻي کڻي آ موران چانهه کڻي آ رڳو حڪم هلائڻ ٿو اچئي ٻيو ڪجهه اچئي اٿو؟ ڄاڙي نه هڻ ته ڀڃانء نه وات. ٻڌين ٿو نه جوڻي جو وات. سڄو ڏينهن ٿي پئي چلڪي. تون وڃين ٿو جو مائي شروع ٿي شي پئي ڪڏهين ٻارهن ڪڏهين هڪ پنهنجي مرضي سان وڃي بس ٿي ڪري پئي. امان تون بس ڪر. هن کي اهڙي سيکت ڏيندم اچي صرف واري ۾. هن جون ست پيڙهيون ياد نه رکن ته مانجو نالو مٽائي ڇڏجانء. ماري ڇڏجانء تون مان کي موڪل ٿي. مانجا وارث به ويٺا ٿي. متان چئين ته ننڌڻڪي آهيان. چٻي چٿي حساب وٺندائين ڇڏيندا توکي. ڇو ڇورا! موران جي گهر ڪهڙو توکي ٻوڪي جو سڏ مليو آ جو اوڏي ويندين؟ ان جي ته مٿو ٽٽل آ، سدائين مٿي تي چادري تسي، ڪڏهن نوران جي گهر ته ڪڏهن زيبي جي گهر. وڃي ڏس در تي ڪير آ. ماسي چاڪ آ نه. ابا چپو ڀلي آئين. ابا خير ۾ اچڻ ٿيو آ. ماسي امان ٻٽالو چاڙهيا ها. مان کي وري ٻٽالو ڏيندا ٿي کارس. انهي جي ڪري وٽي کڻي آيم. مان چيو متان ماسي ڪجهه چاڙهيو هجي. رکي ماني ڪو مڙئي ڪجهه ته هجي. ابا اسان پاڻ اڄ کنڊ سان ماني کاڌي آ. سوزي وٺڻ وارو ڪو آهي ڪونه. اهو نڀاڳو گلو سڄو ڏينهن کٽ جي مٿان اونڌو لڳو ستو پيو آ. ڄڻ کٽ سان نڪاح پيل اٿس. هاڻي وري شڪ ئي ٿو ٿئي معتبر. هجئي حياء ذري ته ٻڏي مر. چڱو ماسي مان هلان ٿو. ويهي آ ابا ٿوري جهٽ پنهنجو گهر ٿي. ماسي وري اچبو. اصل ۾ امان کي ٻڌائي نه آيو آهيان مان. چڱو ابا. ڪاڏي ڪنو ملائڻ ويو هئين؟ جاڏي به وڃان منهنجي مرضي تنهنجو ڪم. مان آهيان نڀاڳا، نوڪرياڻي ته ناهيان. پڇيومانء ته بندوق ته نه آئي مانء. تنهنجي اها وائي آ ته بندوق به لڳندي ڪڏهين. پٽ نڀاڳا پٽ پاڻ کي. پٽي پٽي ته اهو اڇو منهن ڪيو ٿي پنهنجو. ڳوٺ ۾ ڪتي کي به شڪل نه ٿي وڻئي. مرون جهڙو شي پيو آن. پوء به گهڻن کان چڱو آهيان. وڻي به ته ٿورو پاڻ کي ٿو نه. ها مان ان ۾ ئي خوش آهيان. وٺ، ساوا مرچ ۽ چماٽا تريا ته مانء. وٺ. واهه منهنجي پياري ڀيڻ. پهريون جو ائين ڪريان ته ماسي سڪي جي گهر ڇو وڃان ها مان. تون سڪي جي گهر ويو هئين. لک لعنت نه هجئي ابا. هو نڀاڳي رن، ڌوتي رن جيڪو آ سو ڪنهن کي پنهنجو بخار نه ڏي، توکي وري ٻوڙ ڏي ها. مائي گلا ڪر، شڪي به نٿي ٿئين پئي. مان گلوء ۾ ۽ چپوء ۾ ڪهڙو فرق رکيو آ؟ تون سڄو ڏينهن ڀونڊو منهن مان نٿي لاهينس پئي، تڏهن به ٿي سڪي جي گهر کان بچي رجهي پئي. مائي ٿڌي ٿي ٿڌي، موران جي گهر آئين آ تون. مانجي سڪيل جي پٽ کي الائي ڇا ڪهڙيون پٽيون ٿي پڙهائين پئي. ڇورو گهر ۾ اندر داخل ٿئي ٿو ته ڇورو جهاڳڻ شروع ٿو ڇي پيو. ايڏو پيارو ٿي ني سڪي لڌو ته پلئه ۾ ٻڌي ڇڏيس. باقي مان تي الزام نه هڻندي ڪر. سڃاڻيانء مان سڃاڻيانء مسيت جي ڪکيان تون. مسيت جي ڪکين آهيان ته ڀڄي به ڪونه وئي هيس. الله جنت نصيب ڪري مرحوم گل بيگ کي پرڻائي آيو وڃي ڪري وٺي آيو نڪاح سان. تون ته مائي جيڪو آ سو نه مائٽن مائٽن سان ٿي رهان ۽ نه ٿي توکي پاڙي وارن جو خيال. توکي ڀلا قبر نٿي سجهي پئي ڇا؟ مانجهي قبر جو خير آ، تون پنهنجي ڳڻ ڪر. زيبي جي گهر وڃي گلا، سڄي ڳوٺ جي گهرن ۾ وڃي ڪري رنن جي گلا. الله اسان کي رکيو آ، اسان تو وانگر ٿورئي آهيون. امان سڪينه، تون ڪاڏي پڄندينء هن مائي سان؟ هيء مائيء سان ڪو زور آ، امان تون گهر وڃ. چاچي هن ڏي ايندو ڪير آ؟ بس تنهنجي سر جي ڪري ايندا هون نه ته هن مائي جو وس پڄي ته هي ته اسان کي گهر مان ڌڪا ڏئي ڪڍي. هل هاڻي ته ڪيان هن بڇڙو، وڏي آئي آ دانهان ڏيڻ واري. وڃان ٿي وڃان مائي مان.